برای انسان‌های هوشمند، برای انسان‌هایی که نخبه بیدی بعداً و بعد شرایط خاص زمان ازشان ایتأ قهرمان سازه، اوشان چندان وابستگی به پدر، مادر یا محیط خانه نداریدید. یعنی بستر اجتماعی که روی اشان تأثیر نهه و ازشان ایتأ قهرمان سازه یا ازشان ایتأ الگو سازه، ایتأ نخبه سازه. میرزا از ایتأ خانوادهٔ متوسطی، از ایتأ پدری به نام میرزا بزرگ، در حی رشت متولد بوسته، محلهٔ استادسرا و اشان. اینکه زن بدأشته بی، بله، همسر دأشتی، منتها اوطویی که تو منابع بامو، خانمش، یعنی بچه‌ای نأشتی میرزا و حتی یک بار هم روایته که میرزا از خانمش بخواسته بو که از هم در نهایت رفاقت و رضایت جدا ببید، به خاطر که میرزا بالاخره انقلابی بو، هر لحظه ممکنه براش اتفاقی بکفه و خانمش معذوراتی نداره از اینکه حتماً مقید ببه که همسر میرزا ببه. و خب البته یک شایعاتی هم بعدها به وجود بامو بو، حالا صحت بداره یا نداره، من وارد ا قضیه نبوستم، چون اشان جریان‌های خصوصی دانم و اینکه میرزا پسری بدأشته بی یا ندأشته بی، دردی دوا نکنه بر کار، به اصطلاح نه او زمان در نهضت و نه بعد از نهضت و بعد از اتفاقاتی حتی الان. باید ما در واقع نگاه بکنیم که چه دوره‌هایی، چه دوره‌ای از جنگل دورهٔ به اصطلاح آرامش بو که در اویه بتنستی بی افراد، سران جنگل و افراد جنگلی، بتنستی بید فراغتی بدأشتی بید و مثلاً به مسئلهٔ شعر و شاعری و ادبیات و مسائل بپرداخته بید که ان اتفاق خیلی کم دکفته، چون همش قیام مسلحانه بو، قیامی که بعداً تبدیل به جنبش بوسته، نهضت بوسته و بعد آخر سر تبدیل به انقلاب بوسته. 1297، 1296 زمانی بو که تا حدی جنگل فرصت داشتی که به ان نوع کارانم بپردازه، به خصوص که او موقع روزنامهٔ جنگل تأسیس بوبوسته بو و ضمن خبرهای جنگی یا مثلاً مقالاتی که در ارتباط با ارتقای فکر او جامعه او زمان و آشنا کردن اشان با اونچه که در جهان اتفاق دکفه و بعضی از قوانین کشورهای پیشرفته که اشان مطرح کودی اویه، به ا مسائلم پرداخت کودی. به خصوص که ایتأ بحث خیلی مفصلی در روزنامهٔ جنگل مطرح بو به نام ادبیات جنگلی، ادبیات جنگل، و در اویه شاعران به ویژه مخصوصاً خود آقای میرزا حسین‌خان کسمایی که تا مدتی مدیریت روزنامهٔ جنگل داشتی و 12، 13 شماره یا شاید هم یه خورده کمتر، اویه شعرهایی به گیلکی چاپ بوستی که او شعران زمینه‌ساز خیلی تقلید دیگران بوبوسته بو و باعث بوبوسته بو که دیگران هم به شوق بایید و شعرهای مشابه بیگید که اوشان اغلب اوضاع احوال اجتماعی زمان بو و طبیعتاً یک مقدارم به سیاست پهلو زه‌ای، اما به مسئلهٔ جنگ و اشان به خاطر خاصیت ادبیات اونچنان نزدیک نبوستی. گاهی هم ادبیات فارسی، شعر فارسی در اویه چاپ بوستی که اشان اغلب جنبه‌های سیاسی داشتید. مرحوم دهقان مثلاً اشعار سیاسی خوبی داشتی اویه که قابل مطالعه. او یاران اصلی جنگلی همه آدمای میهن‌دوست و روشنفکر زمان و عرضم به حضور شما آزادی‌خواه و ناراضی و از همه مهمتر اشان آدمای متدین. به هر خاطر ایته اتحادی چأکودید به نام هیئت اتحاد اسلام. و از ا طریق چون سرشناسان دره ایسه‌بید، بنابراین بازاریان رشت و ناراضیان رشت و روشنفکران رشت، انزلی، گیلان، من منظور همه جای گیلان، البته جای مختلف هنوز کمتر، ولی در رشت و انزلی پایگاه اصلی اشان بو. اشان در واقع جزو ا مدار قرار گیریدی، اما نه مستقیم، غیر مستقیم و نه یکباره، بلکه به تدریج. یعنی هرچه بیشتر اون نهضت خودشان نشان دهه، اون گروه خودشان نشان دهه، به اون اندازه کمک فکری و کمک مالی هم به اشان به. اشان برای اینکه موجودیت خودشان اعلام بکنید، خب، طبیعتاً به پاسگاه‌های محلی هجوم بردید و اوشان خلع سلاح کودید و اوشان اسلحه اوساییدید. بعد کم کم شروع بکودید به خرید، خرید اسلحه و خرید اسلحه هم به هر حال بایستی بازاریان اون موقع کمک بکوده بید، چون اون موقع مالکان و بازاریان هم دوست داشتید. مالکای اون موقع فقط صرف مالک نبید که، تاجر هم بید. خود تجارت باعث به که از او زمینداری مقدار ارتقای فکری بداره، چون دنیا دیده به، با جاهای دیگه مراوده دارید. و بخصوص اشان ریشه در تهران هم نشتید. اشان، جنگل ادامهٔ راه مشروطه بو. جنگل خود به خود به وجود نمو. جنگل به وجود بمو که مشروطیه که ناکام بمانسته بو، چیکار بکنه؟ پخته بکنه، برسنه به او جا. یعنی او دو مرتبه قدرت از سلطنت گرفته بو. ضمنی که به سلطنت وفادار بید. مشروطه‌خواه اصلاً یعنی سلطنت قبول داشتید. منتها اینکه گفتی قدرت و قدر قدرتی و نمی‌دونم همه کاره بودن و حکم راندن از شاه بایستی خلع ببه، به قانون سپرده ببه. و به هر خاطر جنگل ادامهٔ راه مشروطیه. بنابراین مشروطه‌خواهان اول از همه به نهضت جنگل بپیوندیدید. در محل، در منطقه، در گیلان، بازاریان و ناراضیان و مالکان سیاستمدار، اشانی که توی مجلس و اشان نفوذ داشتید، اشان، و در وهلهٔ دوم سیاستمداران تهران و جاهای دیگه که بشنوستیدید که در ایت نهضتی پیش بمو و بعد به اشان چیز کودید، گریبیده بوستید. دو تا مهاجرت خیلی مهم صورت گیره که اصلاً زندگی گیلانیان نابود به. یک سوم مثلاً مهاجرت کنیدی از وی، یک سوم مهاجرت داخلی کنیدی، یک سوم مهاجرت به تهران و جاهای دیگه کنیدی. و بازار رشت آتش گیره، حجره‌ها سوزه، آدمان بسیار معروفی از زندگی ساقط بیدید. چون یک بار هم دو تا حمله قزاقان کنیدید به رشت که در او حمله هم اتفاقات خیلی سختی بر رشت حاکم به و میرزایی که برای برادرکشی پرهیز کودی از اینکه دو تا قزاق بکشه، بعدها بیده که ای عامل دیگری بوستن دره و همه هم به چشم اون نگاه کنید و ان بو که ده به هر حال تصمیم بیگیفته که اشانه ببره خودش بنه و بشه. خود میرزا هم فریب بخورده، در واقع فریب او صداقت اولیه یا او ظهور اولیهٔ ایدئولوژی کمونیسم بخورده. نامه‌هایی که میرزا نیویسه برای لنین، برای رهبران دیگر، واقعاً نشاندهندهٔ، شما اشان تجزیه تحلیل بکنید، نشاندهندهٔ بینشه که شک داره که چرا اتو بوستن دره و عوامل شما در ایه یه چیزای دیگری گیدی که با مرام اما جور نیه، یا اون مرامی که اما از شما انتظار داریم به ا زودیا قابل اتفاق نیه. و به هر خاطر هم که اختلافات پیش بامو و چون از خونریزی و برادرکشی ابا داشتی، ذاتاً آدم مهربانی بو، ذاتاً آدم آرمان‌خواه و انسان‌دوستی بو، انه که از او جاه و جلالی که داشتی، از او ابهتی که داشتی و از او شخصیت کاریزماتیکی که داشتی، ده اصلاً عملاً گذره یکی ده بدتر از ان نوکونم، چون خودش ا احساس کودی، چون دوستانش ایته ایته ازش کره دور بوستن دیبید. و مثلاً حاج احمد کسمایی زودتر تسلیم به، یا مثلاً دکتر حشمت بعداً تسلیم به، دوستای صادق و اولیش ازش دور بیدی و یک سری دوستان دیگری پیدا کونه، یعنی بهش ایدی جلو که اشان اصلاً معلوم نبو که چه کاره‌ییدید و یا مورد انتظارش نبو. و ان خب از یک طرف هم خطا بو و که چطور شما ایتا انقلابی که ای همچین کار بزرگی کونی و ایه کشیده بی، و همین که ایتا در واقع تنها گذاشتن بو و همین که شاید هم ایتا لحظهٔ هوشیاریش بو که یه بدتر از ان نکونه. یعنی ایتا شخصیت برجسته و نفر اول و رئیس ایتا جریان، ایتا نهضت که قدرت داشتی، هم رئیس جمهور بوبوسته بو و هم کمیسر جنگ بو، خیلی راحت اشان اما تسلیم کونه. راحت تسلیم کونه، برای اما پذیرفتنش مشکله، اما جلوی خون و خونریزی گیره. بعدها اما در طول تاریخ دینیم که چه آدمانی ایسه بید در رأس قدرت یا ایسه‌یید، ولی برای خونریزی ابایی ندارید و حاضر نیید از او شوکت و عرضم به حضور شما جایگاهی که دارید کوتاه بایید. باید از ایته نگاه دیگر به ا مسئله نگاه کودن که میرزا آیا خطا بوکوده یا اینکه واقعاً خدمت بوکوده. آیا بیسه‌بی، چجوری تنستی بیسه‌بی؟ وسی ایته دیکتاتور بوبوستی بی، خونریز بوبوستی بی و میرزای مهربان و میرزایی که برای آزادی و رفاه مردم چطور تنستی بیدینه که باعث بدبختی زارعینی که انه سرباز بید که همی اشانه هم مالکش از نابود بوبوسته و هم زارعش و هم مزارعش همه چپه بوبوسته و همه تو جریان انقلاب کمونیستی دوم که کودتا بوکوده علیهش، همه به یغما بوشو. ان بو که بوگفته هیه خو اگر کنار بکشم بهتر از اینکه خونریزیه و حتی اگر بمیرم که خب بعدشم سرش بریده بوبوسته.